حضرت انس فرمیندن، قافلہ کوفہ شہر دے قریب آ۔ اے کربلا دا قافلہ ہے۔ توجہ کرو۔ حضرت امام زین العابدین دے ہتھ اچ ٻیڑیاں ہن، پیریں جلوان ہے، ڳچی اچ زنجیر ہے۔ ظالماں ظلم دی انتہا کیتی۔ بس توجہ کریسو، نبی سئیں دے کنبے دے مستورات، انہاں دے ہتھ پچھوں کر کے ٻدھے ہوئے۔ اے کلمہ پڑھݨ والے لوگ ہن، قرآن دے وچ حافظ وی ہن۔ اڄ وی مسلمان ݙو طرح دے ہن قاری صاحب، کجھ یزیدی مسلمان ہن، کجھ حسینی مسلمان ہن۔ میں مبارک ݙینا، تساں یکے حسینی مسلمان۔ حضرت انس فرمیندن، اعلان تھیا، حضرات، کوفہ شہر اچ ترکا چھݨکا کرو، ٻوکر ٻوہاریاں ݙیو، شہر کوں سنگارو، تھوڑی دیر اچ کربلا دا قافلہ شہر اچ داخل ہووݨ والا ہے۔ اقتدار ہئی، حکومت ہئی۔ حضرت انس آہدن، میں شہر دے وچ ہم، یزیدی جشن پئے منیندے ہن، نبی دے کنبے دے محب نیر پئے وہیندے ہن۔ حضرت انس آہدن، میں چند دوستاں کوں نال لایا، میں کوفہ شہر دے ٻاہروں آیا، میں آکھیا، اکھیں نال نبی دے کنبے دا قافلہ ݙیکھ۔ آپ فرمیندن، پرے توں میں نظر فرمائی ہے، اٹھاں دی قطار نظر آئی ہے۔ قاری صاحب، اٹھاں دی قطار ہے، حضرت زین العابدین دے موڈھیاں دے مہارے، سر شہداء دا نیزیاں دے سوارے، آکھو تلاوت قرآن دا گجکا۔ اچا آکھو سبحان اللہ۔ فرمایا، میں قریب ہو کے سݨیا ہے، کوئی قاری سورۃ بقرہ آندا پڑھدے، کوئی شہید سورۃ ملک آندا پڑھدے، کوئی شہید سورۃ الرحمن آندا پڑھدے۔ صحابی آہدے، میں نیڑے تھی کے سݨیا ہے، حسین سورۃ یاسین آندا پڑھدے۔ میرے امام دا قرآن سݨ کے لوگ آہدن، سمعنا قرآنا عجبا۔ بندے ہک ٻئے کوں آہدن، قرآن وی عجیب ہے، آکھو زبان وی عجیب۔ اچا آکھو سبحان۔ قاری صاحب ہݨے قرآن پڑھے ہے، سوہݨا پڑھے ہے۔ اچھا، قاری سوہݨے انداز وچ پڑھے نا تے بندے پچھدن، شاگرد کیندا ہے؟ اے علماء ٻیٹھن، تساں کائنات دے کہیں عالم کوں پچھو، حسین کیندا شاگرد ہے؟ تہاکوں ایہو جواب ملسی جو نبی سئیں کوں قرآن خدا پڑھائے، آکھو حسین کوں قرآن خود مصطفیٰ پڑھائے۔ قرآن بھیڄݨ والا رب العالمین ہووے، گھن تے آوݨ والا روح الامین ہووے، پڑھاوݨ والا رحمت للعالمین ہووے، آکھو نبی دے پڑھاوݨ توں صدقے، حسین دے سݨاوݨ توں ہی صدقے۔ خدا دی قسم، سارے قاری اللہ دا قرآن آندے پڑھدن۔ حضرت انس آہدن، میں نال نال، نال نال ٹردا آیاں۔ اے قافلہ کوفہ دے شہر داخل ہویا۔ نبی دا صحابی آہدے، میں نال نال ہم، ڳلیاں دے وچوں، بازاراں دے وچوں پھر ویندے پن۔ جیویں جیویں قافلہ ٹردا ویندے، رل کے آکھو شہید اللہ دا قرآن پڑھدے۔ مل کے آکھو سبحان۔ اچھا، ویسے آپس میں ٻیٹھے ہیں، پڑھ سڳدے؟ اچا ٻولو۔ جنگ احد وچ نبی سئیں دا چاچا حضرت امیر حمزہ شہید تھیا پئے، جسم دے ٹکڑے بکھر ڳئے۔ میرے نبی فرمایا، صحابہ کوں میرے چاچے دے ٻوٹیاں دا چݨ آؤ۔ ہک صحابی رو پیا، اوں آکھیا، سئیں کیہاں پتہ؟ رل مل ڳن ٻوٹیاں، بے ایمان دی ٻوٹی ہے یا تیں محمد دے غلام دی ٻوٹی ہے؟ فرمائے نے، صحابہ، میݙے چاچے دی ٻوٹی رل نہیں سڳدی۔ آقا، کیویں؟ فرمایا، ٻوٹیاں چݨا ہے، جسم دے ٹکڑے چݨا ہے، ٻوٹیاں چݨ کے کن نال لوا ہے۔ جیڑھی ٻوٹی میݙے چاچے امیر حمزہ دی ٻوٹی ہوسی، ہر ٻوٹی دے وچوں میں محمد دے کلمے دی آواز، ہر ٻوٹی چوں میݙے کلمے دی۔ اچا آکھو سبحان اللہ۔ صحابہ آہدن، واللہ اساں ٻوٹیاں ونڄ چݨین، اساں ٻوٹی کن نال لیندے ہاسے، نبی دے کلمے دی آواز آندی ہئی۔ اگر صحابہ دی ٻوٹی کلمہ پڑھے تے حق ہے، آکھو حسین دا سر قرآن پڑھے تے وی حق ہے۔ ول سارے آکھو، مل گئے مصطفیٰ اور کیا۔ ڳالھ سݨو، میں زیادہ ٹائم نہیں گھننا، لیکن اتنا ضرور عرض کرینا، اے سڄے مونڈھے آلا فرشتہ کتاب کھولی ٻیٹھے تے کھٻے آلے کوں آہدا ٻیٹھے، اوئے ٹھپ کے رکھ، اڄ تیݙا وارا نہیں، میݙا وارا۔ کیونکہ کھٻے مونڈھے آلا لکھدے گناہ، اے لکھدے نیکی۔ اونکوں ٻیٹھا آہدے، تیݙا وارا نہیں، میݙا وارا۔ میں تاں ایویں آہداں، اڄ سڄے مونڈھے آلے کوں موقع ݙے، زبان ہلا، اے تیݙی ڈائری پر کرے، ہݨے کرے تے اتھائیں کرے لے۔ نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری۔ سارے چا آکھو، مل گئے مصطفیٰ اور کیا چاہیے، مل گئے مصطفیٰ اور کیا چاہیے، فضل رب العلا اور۔ علامہ صاحب، کئی امت کوں آدم صفی اللہ مل ڳیا، کئی امت کوں نوح نجی اللہ مل ڳیا، کئی امت کوں ابراہیم خلیل اللہ مل ڳیا، کئی امت کوں عیسیٰ روح اللہ مل ڳیا۔ لکھ مبارک ہووی، اساں گناہگاراں کوں محمد رسول اللہ مل ڳیا۔ مل گئے مصطفیٰ اور کیا۔ اچھا بھئی سݨو، کوفہ دا شہر ہے، ڳلی اچ، بازار اچ شہدائے کربلا دا قافلہ آندا پئے۔ عبید اللہ بن زیاد دے دربار پیش کرݨے نے۔ علماء کوں پچھو، بزرگاں لکھے جو ہک ڳلی اچ ہک ٻڈھڑی عورت کمر جھکی ہوئی، ہتھ اچ سوٹی چاتی ہوئی، کپڑیاں دی خستہ حالی، چند روٹیاں، پاݨی the glass تے ݙو چادراں گھن تے او ٻڈھڑا اڳوں کھڑی۔ اے جیلے قافلہ قریب آیا، ٻڈھڑی ہتھ جوڑ کے آہدی ہے، ذرا قافلے کوں روکو، میکوں محمد دے کنبے نال ملا ݙیو۔ میں نبی دے کنبے دی جیڑھی سردار بی بی، اوندے نال ملݨا ہے۔ قافلہ رک ڳیا، بازار اچ کھڑ ڳئے تے بی بی چلدی چلدی حضرت زینب دے کول آئی ہے، قدمیں ڈھہہ پئی ہے۔ بی بی آہدی، بی بی منت لا، میں غریب ہاں، اے چند روٹیاں گھن آئی ہاں، اے پاݨی لے آئی ہاں، ݙو چادراں گھن آئی ہاں، میکوں خالی نہ ولا، میݙا ہدیہ قبول۔ اچا آکھو۔ حضرت زینب فرمایا، بی بی، ساݙے دروازے توں دشمن ہی خالی نہیں ولدے، اساں کہیں دی دعوت کدے رد نہیں کیتی، تیری دعوت قبول ہے، تیرا ہدیہ منظور ہے۔ پر حضرت زینب آکھیا، بی بی، توں کون ہیں؟ جو کوفے دا شہر ہووے، کوفے دا بازار ہووے، کوفے دیاں ڳلیاں ہوون، لوک سارے دشمن مخالف ہن۔ فرمایا، بی بی، ہمدردی کتھوں گھن آئی ہے؟ اے نبی دے کنبے دا پیار کتھوں لے کے آئی ہے؟ ایݙی غمخوار بݨ کے مئی آہدی ہے، بی بی، کدے میں وی مدینے وسدی ہم، میں وی محمد دے مدینے رہندی ہم۔ بی بی زینب پچھیا، کیندے گھر رہندی ہاویں؟ آکھݨ لڳی، میں فاطمۃ الزہرا دی کنیز ہم، بی بی فاطمہ دی میں نوکراݨی ہم۔ حضرت فاطمہ دے گھر میں ٻوکر ٻوہاری وی ݙیندی ہم، کپڑے وی دھویندی ہم، چکی وی چلیندی ہم۔ بی بی فاطمہ دی گودی اچ ہک معصوم ٻچی ہئی، جیندا ناں زینب ہئی۔ میں زینب نوں گود اچ ٻہندی ہم، میں زینب نوں کھݙیندی ہم۔ حضرت زینب دے نیر لڑھ ڳئے۔ فرمایا، بی بی، کوئی تمنا ہووی، آرزو ہووی، اے نہ سمجھیں اساں سفر اچ ہیں۔ محمد دا کنبہ ہے، منگݨا تیرا کم ہے، ݙیوݨا میرا کم۔ اچا آکھو سبحان اللہ۔ او بی بی رو کے آہدی ہے، بی بی، میری ہکا تمنا ہے، دعا کر، اللہ میکوں اوں ویلے تک موت نہ ݙیوے، اس ویلے تک میری موت نہ آوے، جے تک زینب دا دیدار نہ کراوے۔ میں حسین دی بھیݨ زینب دی زیارت کراں۔ بی بی پردہ ہٹایا، فرمایا، ٻڈھڑی، غور نال ویکھ میں کون ہاں۔ میں اوہ زینب ہاں جیکوں کھݙیندی ہاویں۔ او ݙیکھ، میݙے ویر حسین دا سر قرآن پیا پڑھدا ہے۔ میں زینب ہاں۔ فرمایا، اساں کربلا دے میدان اچ 72 کہائی وینے ہیں، نانے محمد دا دین بچائی وینے ہیں۔ مل کے آکھو، اسلام دی عظمت دا جھنڈا بلند فرمائی۔ اچا آکھو، واہ حسین، تیری عظمت توں صدقے، مقام توں صدقے، نبی دا ٻچڑا تیرے شان توں۔ قاری صاحب، اے قافلہ کوفہ دے بازار اچ، کوفہ دیاں ڳلیاں اچ پیا گزردا ہے۔ اے چوک اچوں حضرت انس آہدن، اساں کھڑ ڳئے ہیں تے قافلہ ساݙے سامݨے۔ آپ آہدن، میں ہک ہک شہید دی زیارت کیتی ہے، کیونکہ تیری نسل پاک میں ہے بچہ بچہ نور کا، تو ہے عین نور، تیرا سب گھرانہ نور کا۔ میرے نبی دے کنبے دا ہک ہک فرد، سبحان اللہ۔ مل کے آکھو مقام، سبحان اللہ۔ تے رل کے آکھو نبی دے ٻچڑیاں دی شان وی۔ توجہ فرماؤ۔ حضرت قاسم دا سر گزریا، جس ویلے حضرت عباس دا سر گزرے نا، ہک یہودی کھڑا ہئی، یہودی، او بہت بڑا پہلوان ہے۔ او یہودی آکھݨ لڳا، اے عباس ہے؟ انہاں آکھیا، ہاں۔ آکھݨ لڳا، ذرا رکو، میں عباس نال ہک ڳالھ کرنی۔ قافلہ رک ڳیا۔ او آکھݨ لڳا، میں مغرب دی دنیا چوں آیا ہم تے میں سݨیا ہئی کہ علی بڑا رستم زمان ہے، علی عرب دا وݙا پہلوان ہے۔ تے میں پچھدا وداں، میں علی نوں ملݨے تے قدرتی عباس مل پئے۔ انہاں آکھیا، ملݨا کیوں ہے؟ آکھݨ لڳا، میں دنیا دا وݙا رستم زمان ہاں، میں وݙا پہلوان ہاں، میں سݨیا ہے علی وݙا پہلوان ہے، میں ݙو ہتھ علی نال کشتی واسطے آیا۔ حضرت عباس آکھیا، علی نال کشتی ول کریں، پہلے میں علی دا غلام ہاں، میرے نال۔ حضرت عباس جیڑھے ویلے اوں پہلوان دے پنجے اچ پنجہ پایا، بزرگ لکھدن، عباس ہتھ دبایا، اوندی چیخ نکل ڳئی، چہرہ متغیر ہو ڳیا۔ آکھݨ لڳا، عباس، مینوں چھوڑ ݙے۔ عباس نے چھوڑیا۔ آکھݨ لڳا، عباس، عباس، میں اپݨے لفظ واپس لینا۔ میں اے اعلان کرینا جو رستم زمان وی توں ایں، دنیا دا وݙا پہلوان وی۔ عباس آکھیا، میں تے علی دا نوکر غلام ہاں، اے توں اڄے علی دے نوکر نال نہیں لڑ سڳدا تے علی دی ڳل کردا ہے۔ خیر، او آکھݨ لڳا، اے عباس، اوں جیڑھے تے تیں اتنا زور لایا، میں اعلان کیتا، لیکن اے کون کربلا اچ آیا ہے جیں تیرا سر قلم کیتا ہے، سر لاہا ہے؟ عباس، مینوں ݙس، کتھوں دا پہلوان ہئی؟ توجہ کرو۔ حضرت عباس جیڑھا جواب ݙتا، سݨݨ والا ہے۔ آپ نے فرمایا، اوئے پہلوان، کون آندا ہے؟ اساں جنگ، کربلا دا واقعہ یا کربلا دا امتحان، اے قربانی، اے لکی چھپی نہیں۔ تہاݙے میرے نبی کئی مرتبہ اعلان فرمایا۔ تے پچھو پیر صاحب توں، حضرت علی المرتضیٰ کربلا دی شہادت، قربانی دا اعلان ہی فرمایا، تے جتھے جتھے شہداء نے جام شہادت نوش کرݨا ہئی، علی سئیں اتھاں نشان ہی لائے۔ میں پیا عرض کرینا، حضرت اصباح او فرمیندن، ہک سفر اچ میں علی سئیں دے کٹھے ہم، تے علی المرتضیٰ کربلا دے وچوں پئے گزردن، تے علی پاک ہک مقام اتے رک ڳئے، کھڑ ڳئے۔ تے اساں پچھیا، لم تبکی یا علی؟ علی سئیں کیوں روندے ہو؟ حضرت علی المرتضیٰ دی ݙاڑھی مبارک تر ہو ڳئی تے علی سئیں دے ہتھ اچ چھڑی ہئی۔ آپ نے نشان لایا، فرمایا، اے مقام اتے کچاوے لہیسن، ایں جا نبی سئیں دے کنبے والے اٹھ ٻلہیسن۔ علی پاک فرمایا، اتھاں خیمے تے تمبو لیسن۔ اور علی سئیں نشان لائے، اتھ عون محمد دی قربانی ہے، اتھ قاسم عباس دی قربانی ہے، اتھ میرے علی اکبر دی قربانی ہے۔ علی سئیں ول نشان لایا، فرمایا، اے او مقام ہے جتھے میرے حسین جام شہادت نوش کرݨا ہے۔ علی پاک خبراں ہی ݙتیاں، علی شہادت دی جا دے نشان ہی لائے۔ اچا آکھو۔ میں عرض کراں، علی دا اتنا علم ہووے، علی دی اتنی نظر دا مقام ہووے، اے تے علی دا مقام ہے۔ رل کے آکھو، مدینے والے نبی سئیں دی کیڑی وݙی شان۔ سید المرسلین دا مقام ہی، سبحان اللہ۔ رل کے آکھو، شان وی۔ میں عرض کرینا، اے قافلہ جیڑھے ویلے عبید اللہ بن زیاد دے دربار اچ آیا، حضرت انس آہدن، میں ݙٹھا ہک 6 سال دی ٻچی دوڑدی دوڑدی اندر ڳئی ہے۔ او ٻچی ماء کوں آہدی، اماں، ذرا دروازے تے آ، قافلہ گزردا پئے، اکھیں نال ݙیکھ۔ اماں، مدینے دے لوگ ہن، اماں، شہید وی عجیب ہن، انہاں دیاں زباناں وی عجیب ہن۔ اماں آ ݙیکھ۔ ماء پچھدی ہے، میری دھی، قافلے روز گزردن۔ ٻچی آہدی، اماں، او قافلے ہور ہن، اڄ آلا قافلہ ہور ہے۔ آ ݙیکھ، دھڑ وکھرن، سر وکھرن، سر نیزیاں دے سوار ہن، تلاوت قرآن دے گجکار ہن۔ ماء پچھدی ہے، میری دھی، توں کیوں رونی ہے؟ ٻچی آہدی، اماں، انہاں شہداء دی قطار دے اندر ہک شہید ہے، سانگاں وچوں ہک سانگ ݙٹھی، جیندی نوک تے ٻال صغیر ہے۔ کیا پچھدی اماں، ݙیکھݨ قابل اوندی سوہݨی جئیں تصویر ہے۔ ہر ڳل وچوں ہے خون آندا، اوندے منہ وچوں آندا کھیر ہے۔ اوکوں ویکھ کے اماں روندی ہے، میرے سن دی ہک ہمشیر ہے۔ اماں، وݙے قاری قرآن پڑھدن، سمدا ہے، زبان وچوں خون ظاہر ہوندا ہے۔ جدوں معصوم قاری قرآن پڑھدا ہے، اوہدی زبان وچوں ماں دا ݙدھ نکلدا ہے۔ اماں لتاں چوں ماں دا کھیر۔ آکھو، وݙیاں قاریاں دی تلاوت وی سبحان اللہ۔ ذرا رل کے آکھو، معصوم دا پڑھݨ وی سبحان اللہ۔ کتنا عظیم مرتبہ پایا حسین نے۔